گڏاڻي، سائين م سدائين ڪريم ٿئي سنڌ سڪار، سائين م سدائين ڪريم ٿئي سنڌ سڪار، دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪريم. دوستو اڄ اسان جي درميان هڪ بهترين شخصيت بااخلاق ماڻهو فقير علي حسن جيڪو صوفي آ مشهور ڳائڻو آ فقير علي حسن ساوند جا محبوب شاگرد فقير غلام نبي پهور صاحب موجود آهن اچو ته ان کان سنڌ کي محبت جي لاء ڀيٽا پيش ڪرڻ جي لاء هڪ بغير موسيقي جي جيڪو آهي ڪافي ٻڌون جي فقير صاحب. سائين توهان جو لک لک اسان تي لک ٿورا لک لائق اسان سنڌ ثقافت تي هڪ ڪافي ٺاهي ڏنو پنهنجي ڪافي آ مون کي پنهنجي ڪافي آ عبدالرؤف صاحب جي به مهرباني آ سائين عبدالله گڏاڻي صاحب جي به مهرباني آ اسان جو مان مٿارو ڪيو اٿن سنڌ ثقافت سنڌ وارن ڀائرن سڄني کي اسان جو اسان جي فقيرن جو ميسيج آ ته خدا ڪارڻ اهي جهيڙا ڇڏيو افراتفري ڇڏيو ايتري ڪيو ته سڀاڻي اسان مري وڃون ته اسان جي پويان ڪو ڳالهه ڪري ته ٻيلي فقير چڱو هو سائين عبدالله چڱو هو رئوف چڱو هو ايتري ڪيو اسان جي سنڌ تي ڌاريا قبضا ڪرن ٿا قبضا خور ٿي ويا آهن اسان کي خدا جو قسم آ اسان کي سنڌ امڙ اسان کي منهنجي اسان جي امڙ آ جيجل آ جيڪو به ميري اک اسان جي سنڌ تي کڻندو ته انشاء الله ٻئي اکيون نه هونديون. واه واه. اسان توهان کي ڪافي ٻڌايون ٿا. هئي هئي ڏسي لاچر گولا هئي هئي ڇو ٿو ڀڄي ڀولا سنڌ امڙ نه ڏينداسين توکي ڪين ڇڏينداسين سنڌ امڙ نه ڏينداسين توکي ڪين ڇڏينداسين جيجل ماء مٺڙي آ. ڏسي امڙ جا جوڌا جوان ڀڄي ڀڄي ڇو ٿو بيمان. ڏسي امڙ جا جوڌا جوان ڀڄي ڀڄي ڇو ٿو بيمان. توکي چيري ڦاڙي ڇڏينداسي، سنڌو امڙ نه ڏينداسي، چيري ڦاڙي ڇڏينداسي، سنڌو امڙ نه ڏينداسي، جيجل ماء مٺڙي آ. سج اوڀر کان سج لهڻ تائين، منهنجي جيجل جا ٽڪڙا ٿو کائين. توکي دهل وانگي ته وڄائينداسي، سنڌو امڙ نه ڏينداسي، دهل وانگي ته وڄائينداسي، سنڌو امڙ نه ڏينداسي، جيجل ماء مٺڙي آ. هئي هئي ڏسي لاچر گولا. هئي هئي ڇو ٿو ڀڄي ڀولا. سنڌو امڙ نه ڏينداسي، توکي ڪين ڇڏينداسي، سنڌو امڙ نه ڏينداسي، توکي ڪين ڇڏينداسي، جيجل ماء مٺڙي آ. مھرباني فقير سائين اوھان جيڪو آھي پنھنجو قيمتي ٽائيم اسان کي ڏنو آھي. الله ڪري توهان ۽ اسان جي ۽ سنڌ واسين جي جيڪي اسان جا ٻڌندڙ آهن جيڪي به فقير سائين جا پرستار آهن سنڌ پرست آهن جيڪي انسان ذات سان محبت ڪرن ٿا پيا الله ڪري اهي توهان ۽ اسان جون محبتون تا قيامت سلامت رهن. آمين آمين وڏا ٿورا لک ٿورا سائين عبدالله سائين لک ٿورا.